تازين خبر ڏيندا هلون خيرپور مان جتي بلدياتي اليڪشن جي حوالي سان خيرپور ۾ سياسي گرما گرمي تيزي سان جاري آهي پيپلز پارٽي جي اميدوارن جي پوزيشن مضبوط آهي J U I, P T I, G D ۽ آزاد اميدوارن پاران پيپلز پارٽي جي اميدوارن جي حق ۾ هٿ کڻڻ جو سلسلو جاري آهي جڏهن ته جي يو آء خيرپور سٽي جي صدر مولانا اويس احمد ڦلپوٽو جي رهائشگاهه منشي محلا خيرپور ۾ اڳوڻي وڏي وزير سيد قائم علي شاهه جيلاني جي آمد ٿي. ان موقعي تي مولانا اويس احمد ڦلپوٽو سيد قائم علي شاهه کي مان ڏيندي وارڊ نمبر اٺ ۾ پي پي جي اميدوار ڊاڪٽر يار محمد ڦلپوٽو جي حق ۾ ڪائونسلر جي سيٽ تان دستبردار ٿي ويو. ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي جي سينيئر اڳواڻ وڏي وزير سيد قائم علي شاهه جيلاني پاران خيرپور جي مختلف علائقن جا طوفاني دورا ڪيا. ان موقعي تي نون ليگ مينارٽي ونگ ضلعي جي صدر ۽ وارڊ نمبر نو جي اميدوار درشن لال ۽ نون ليگ سکر ڊويزن جي ميڊيا ڪوآرڊينيٽر نصير ڏيتو پاڪستان پيپلز پارٽيء ۾ شموليت اختيار ڪئي ۽ پيپلز پارٽيء جي اميدوار جي حق ۾ دستبردار ٿي ويا. ان موقعي تي اڳوڻي وڏي وزير سيد قائم علي شاهه جيلاني چيو ته بلدياتي اليڪشن ۾ مخالفن کي ڀرپور شڪست ڏينداسين، انهن کي اميدوار نٿا ملن ته پيپلز پارٽي جي مقابلي ۾ آڻين. سيد قائم علي شاهه چيو ته پاڪستان پيپلز پارٽي عوامي پارٽي آهي جتي هر طبقي جي ماڻهوء کي هڪ جيتري عزت ملندي آهي. ان موقعي تي Pakistan peoples party minority wing city جي صدر شنڪر لال ۽ اڳوڻو ڪائونسل ماجد شيخ، علي مدد شاهه، ڊاڪٽر يار محمد ڦلپوٽو، مظهر خان ۽ ٻيا ان موقعي تي گڏ موجود هئا.